ዝበሃል ሃገራውነት ካብቲ ዝኮርዓሉ ዝሕበነሉ እዩ። ኣነ ኣብ ሱዳን እየ ተወሊደ ከሰላ ዓ ኣብ ተሰነይ ካተማ ኢና ንዓይ ኤርትራ ኤርትራ ጋሽባርካ ንዓይ እንታይ እንተረኣልኩኒ ኣብቲ ተወሊደሉ ዝዓበኩ ከተማ ኣብቲ ዝዓበኩሉ ከተማ ሰብ ገዛ ርሱ ብገዛ ርሱ ክመሓደር ፀገም ዘለዎ ኣይኮነ ወተሰነይ ብደቂ ተሰነይ ትመሓደር ተልኩምኒ ዘይመኩን ምሕደራ ሽግር የብለ ፀገመ ያበይ እንተረኣልኩምኒ እትን ኤርትራውነት ኣኳሻኒሹ እትን ኤርትራውነት ኣውዲቡ እትን ኤርትራውነት ሃሲው ካልእ ዓይነት ኣተሓሳስባ ከምፅእ ዝደሊ ግን ደው ኢለ ክቃሎ ንቃለሶ ኣለና እንታይ ነ ኤርትራውነት ስጡም ኪዳን ዘይንቕነ ስጡም ኪዳን ይክንብል ከለና ኤርትራውነት ከምዘይፍታሕ ገመድ ብስትንፋስ መንስያት ኤርትራውያን ስተሃንፃ ሃገራ ብሞት ብዙሓት ሂወት ዝረኸብናሉ ልእላውነት ብሞት ብዙሓት ንሕና ሂወት ዝረኸብናሉ ኤርትራውነት ክዝክርን ከለኹ ኣነ እቲ ዝብሉ ምክራት ኣሎ ምናልባት እቶም መንስያት ስንኩላ ናይና ክብሉ ምናልባት እቶም መንስያት ሽግር ዝገጠሞም ንኤርትራውነት ኣይረኣዩ ክኾኑ ክእሉ እዮም ክጎይ እናደለዩ ዘይጎዩ ክርኢ እናደለዩ ዘይክእሉ ነዛ ሃገር እዚኣ ነዚ ኤርትራ ትበሃል ልዕልልቲ ትከውን ዋጋ ዝኸፈሉ ሰባት ኣሎ ብወይ እቲ መንፅር ኤርትራውነት ስቕኢልካ ብሃበስ ቀደስ ዝመፀ ማንነት ኣይኮነን ማለት እዩ። ስለዚ ኣብዚ ግዜ እዚ ብፍላይ ከዓ ካብ 2013 ተደልዩ ዘሎ ስለምንታይ ንኤርትራውነት ነቲ ኩሉና ዝእክበና ዝጥርንፈና ሓበራዊ ሃገራዊ መንነት ኣልጊስካ ኣውራጃዊ ይኹን ቀቢላዊ ይኹን ሃይማኖታዊ ይኹን ጥርንፍነት ክዓቢ ተደልዩ ዘሎ ብፍላይ ብፍላይ እዚ መንእሰይ እዚ ንምንታይ ታርጌት ዝኸውን ዘሎ እንተረኣኢልና ኣርባዕተ ነገራት ክጠቅስ እየ እሳትን ካ እንታይ እንተረኣኢልና ሓደ እዚ መንእሰይ እዚ ፍልጠት ስለ ዘይብሉ ወይ ድማ ንቕሓት ስለ ዘይብሉ ተዝሓለፈ ብግቡእ ስለ ዘይተነግሮ ድራይቭ ክትገብሮ ትኽእል ኢኻ ናብ ደስ ዝበለካ ንኽፍኣት ክትዝውሮ ትኽእል ኢኻ ካልኣይ ኣጠቓቕማ መራኸበ ብዙሓን ሳልሳይ ንካሊእ ኤርትራዊ ከም ገዛ ርእስና ዘይመጥማት ማለት እዩ ሓደ ሰብ ንና ሃይማኖት እስልምና ክቋሽሽ እንከሎ እቲ ክርስትና ዓገብ ተዘይሉ እዚ ሃገራውነት ኣይ ሓደ ሰብ ንሓደ ኣውራጃ ኣታ ክገብር እንከሎ ወዲ ኣውራጅኡ ወዲ ከባቢኡ ሓዉ ዓገብ ተዘይልዎ ፀገም ኣሉ ሳልሳይ እቲ ግዜ እዩ እዚ ግዜ እዚ ምሁር ስቕ ዝብለሉ ብሃብ ዝዛረበሉ ግዜ ኢና ፅ ምሁር ስቕ ኢሉ ምክንያቱ በዓልና ኢናካ ደፊእና ደፊእና ክምህር ኢሉ ክዛረብ ኢሉ ክመክር ኢሉ ክምዕድ ኢሉ ኣብ ዝጀመረሉ በዓልና ጎኒፅና ካብ ተቃልሲ ውፅኢና እዮም ስለዚ እቲ ሜዳ ክፉት ተፃወቲ ንክፍኣት ረሓሪሕና እዮም ማለት እዩ ጠንቂ ከዓ ጠንቂ ኩሉ ሽግርቲ ኣውራጃዊ ተሓሳስባ ክምዕብል ዝድለየሉ ዘሎ እንታይ እንተረኣኢልና እዛ ሃገር እዚኣ ድኽምቲ ኣብ መንጎ ኣውራጃውያን ዘለዋ ብምልአን ሸዓት እየን ፍልልይን ደማዊ ዝኾነ ኩናትን ኣዊድካ ኣብ ልዕሊ ዝተዳኸመት ኤርትራ ካልእ ልዕልታይ ሃገር ትትከል ኣላ ኣይትግን ዘቡን ኣለኹ መስሊ ኣነ ናይ ሓደራ ዘለዎን መንስያት ንሓደ ወዲ ዘባ ሰኒሒት ይኹን ሰማሃድ ይኹን ደንከል ይኹን ባርካ ይኹን ሰቲት ይኹን ወይ ድማ ሰራይ ሓማስን ሓደ ከባቢ ፀሪፎም ንሓደ ክምግሱ ከለዉ እንታይ ስለ ዝዘለዩ ኢልና ክንሓስብ ኣለና ማለት እዩ ንሓደ ቅሪብካ ንሓደ ክተርሕቕ እንከለካ ረኣዮ ኣብዚ መራኸቡ ብዛን ዝኸውን ዘሎ ሓደ ናትና እቶም ካልኦት ግን ናይ ናትናን ክትብል ከለካ እንታይ ስለ ዝተለልየ እዩ ሓንቲ ተስዕቕ ነገር እየ ነ ሕፅር ከብሎ እንታይ ርአ ኣንጭዋ ድሙዚ ክሳዕ መዓሲና ፀላእን ፀላእ ኮይንና ንነብር እሞ ስለዚ እንታይ ንግበር ኢሎም ብመውስቦ ጌርና እዚ ኪዳን ነትክል ሓራ ኢሎም መርዓ ተቆፂሩ ዳስ ተተኺሉ እንዳ ኣናፁ መርዓ ገይሮም እንዳ ዳማሙካ እንታይ ገይሮምሞ መፅኦም መጅዕ ሰለሰለም ድባል ቅር ምስ በልዎም ክበቦም ክበቦም ኢሎም እቲኦም ከዓ ተናክሉ ኣናፁ ከዓ ፈሊጦማም ስለ ዝፀንሑ ጉድጓድ ፊሕር ኢሎም ፀኒሖም ፈሊጥና ኣለና ጉድጓድ ፊሕርና ኢሎም ድቕድቕ ስለዚ ንሕና እውን ከም ኢና ክንገብር ዘለና ምስ መር ዓይነት ናይ ፖለቲካ መውስቦ ንተክልሲ ክንፈልጥ ኣለና ንኤርትራውነት ረጊዝጋ ዝመፅእ ናይ ፖለቲካ ቁማር ኪኖም ርስዕ ባሕሪ ኢለ ንዓይ እቲ ኤርትራ ዘሎ ኤርትራዊ ሓወይ
عبدني وسكر مرض اللوم أو كل سما ما عدنا زي هاجر شجر يلا أي تقوم عشان شو أخبرهم كم حد حبر سد أفكرهم نجار جن كن بالعلنا إتى إيرترا تبعهم إيرترا كتكون زجبروا إيرترا ويان نحنا من السياط كار زي تفين نايكون نجار جن نجار جن سلباينا سلبا خن بلن كلنا أو راجع تاني الكا زي فل حبر تسد أي تمهرن أي تنجرن زم عبي تقع ناتهم قري ناتهم تراي كنجر لهم أو راجع ويا تحساس بعض نبري كم تحج جنين زولو عم نقول سلين كرحن تنقل أي نبر جزارس خاب جزارس خان أمام محدار زي ممكن محدار عش قري الله بحال خا قا قا خا لمد خا سرعت كا نائم نت عمل قا خا مفت أم سجى ما يكونه بحال خا نائم عباي قا خا نائم كم قا خا نائم دنا عش قري يكون زي كي كون تأهدا وتحساس بع يومت زلوا تدني زلون تاين ترى أن أوراجات غزارس كيلم فدرال كفانا ما كم زحجي في بيازلا كفانا كم وفون ترى هاليو زي كم زحمة كده حي قال قال بارتيات ناس ناس جبرو مثل وسالة بهارات كسا عملت سالي لهم حمة كده حزبان فكم ينانكم بأوراجا مترنا فلوتيكا أي كأني أي كون بأوراجات أكيد كان ختمها خا بوم بقت سرعة خليها حكمنا خد تكل تخليها سيفن نجر كتجبر تخليها أجمع لك تسنين تأكيد وما بتسنين قالت إن تحب تسمع حبراوي فتح كم سألوا زخون نجر تجيرهم أنا تأجمع بالله لك إيه كم أوراجات أكيد ممكن بوليتيكا خسر حمد الله مالت تاريخ أبو تاتكا داقم مقتال مالت لا أوراجي لزموتي أتراوي أنا بتاريخ سمعي فلكني رأي فلكني يرتاوي تسوى أجن يرتاوي جاز بفلا أجن عنده إذا سلسلة غلي أقعد يومهم نتصورة هاري مامو أقعد يومهم نتصورة تكيف مامو أقعد يومهم نتصورة إيرترا أبسا بيسمو دحوم ينتجرم إن ده جرى قارب تناي ناي ناي أوراجا مبتدتان متيوم دحرك أنا من هاي مانو تزليقهم إيرتراوي كيترنف كيكب بزي متأممان فحفا حبيلهم عطينا لكم نقول نعقد كم يجرنا لو حدنا تمس حدنا حسوتي ترى إلنا حدس من سخاء حساو أبدي أنا كنا جرتكم عدنا أبجزنا سلمنا هاي مانو تعلم ما زر إسلام هوايا أبوي أرثوذكسي أنا بروسانتي لا يمنا شجرة لين لا يفلت لا يمنا المكرفان هاللين لا يفلت عدي بهرا سهول أنا قاعد أقول لك سأجمع يا بلو أبغى زنا زول فقرة أبي أرتاح فرا ليه إذا اللقان نمت هاي ترى عليكم نفس وكيف سب بسبب أول نتو بيرتاح أول نتو يزخبط بيرتاح أول نتو بسبب أول نتو سب سب بسبب سب زبلقة سب أول نتو سلذي أتزلوا جيجا سب بتمرتي زلوات بتمرتي زبيان نحنا ونعبزلنا جبوا زخون السرعات متدعى كفتحت لنا على فتك نزلها لنا كنا ما هرعلنا نفلت علنا كنا قرنا لكم تردونا لكم نجازر سوهم حلف النت ترى زي ميركمنا نحنا أصبحنا نقول ترى تعال كيفنا شدركم لذا أنا زملاء تتسأجمنا هيمانو تتزلوا زي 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 كرعنا هيمانو أكايدا نحنا حجون وديت حسابي أو هيمانو كنا عطون كلنا مفتوحين أخنا قرر زلنا أو هيمانو زلو فللي اب اسلمنان اب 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 حيمانوتن اب كريسنا حيمانوتن اب يرتا كابتز حبوسني فقري مانم مانم غسيو ايفلتني مانم مانم دفيو ايفلتني يا جماعه في قصه قصه تريدا من مسلم والمسيحي اي بدك تسني فقري امون غزن كنت حيمانوتات انا ويا عقل انا ويا بدك اب كاش بركاس مزعبو نخلجو اتبي قد فتو تي زلو تجمع انتهايو إننا ترى ممينا أبورتوك زلو بيت كرسيم نسرعتن نكوننا ندوجمان ترى خوينو نتومعي ما نتاوي عن قريبنا مفتوح خد قراربو أبروسانت زلو كمو أبو مسلمنا زلو كمو ما حبراوي هو تفح فح كابل بالشجر كي يقدر مانو تقبل جزلو كنا قراربو لنا زقاء نايتوم مهران كده موال لذي إرتران إرتران ونتن كنبريم إرتران ونتي عمو